رب العزت چھ قرآن مجید اندر متعدد مقامات پہ شان اولیاء بیان قرآن مجید اندر چھ ربی کائنات متعدد مقامات پہ بیان کرن شان اولیاء شان سورہ فاتحہ پڑھن شروع اہدین الصراط المستقیم پروردگارا اس پکنا سیز وت بیٹھ رب فرماوانی سیز وت کا صراط الذین انعمت علیہم امنی انعام یافت بندن من اخ جماعت آسان اولیاء کرام گو ان ادر ورڈز وی سیک رائٹ پاتھ فرام آلمائٹی اللہ بٹ اللہ آلمائٹی گائیڈس اس وچ از دی رائٹیس پاتھ ان سورۃ النساء فرمون اگر تی مگا می سدوا ربا یکس دبن یہ ہے گئے اولیاء کرام ان یزوا سبحان اللہ گو ان ڈائریکٹ چھ اس رب اس مگا نماز ہند حالت اس من دعا ہن ہندن حالتن من ربا اس پکنا ولین ہنزن وطن بڑی من ولین ہنزن وطن دزگیر صاحب نی وات پیٹ سلطان سی نی وات پیٹ اللہ علمدار سی نی وات پیٹ خواج صاحب نی وات پیٹ یہ دعا چھو اس قرآن اس مز ہشنا وان ذاتی پاک حضرت اللہ سورہ آل عمران زکریہ پیغمبر چھو جلیل القدر پیغمبر لیکن بڑا پا کی عمری تامت اس نے مس اللہ رب العزتن اولاد بڑا پا کی عمری تامت اس نے مس اللہ تعالیٰ نے اولاد کرمت آتا کیا اس قرآن مجید ونن سورہ بکرہ کی باسر سے پانی انٹوٹ ازماوان مالکس رنگس من اولادن ہندس رنگس من میوہ جاتن ہندن رنگن من ات ازمائشی اندر اس مبتلا حضرت زکریہ علی صلاح تو اللہ نے اسے اولاد عطا نہیں کیا ونی علی بزرگی ہندس حالت اس مزو کات من بڑی پامت من کات حالت اس یم ساتن و ممکنی چو امس اولاد پد گسن فرماوان امس آو اللہ تعالیٰ سن طرف تراؤنی الہام اے زکریہ نیر گس میانی ولیہ سنگز دربار سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ گس ولیہ سنگز دربار اسم رب اس کیا نزگاس حضرت مریم سنگز حجر مبارک اسم سبحان اللہ لیکن میں نیو جوانو میں آپ سے سوال کرتا ہوں مریم کیا چا نبی چا نانا رسول چا پیغمبر چا نانا مریم کیا بولیے کیا چا مریم چا ولیہ اللہ تعالیٰ سن ایک من دیا اللہ رب العزت فرماوان زکریہ پیغمبر مسن اولاد شربی کائناتن عطا کرمل فرماوان یہ پیغمبر زکریہ آگ مریم سن سورہ مبارک اسم ایتی ایس وند دس منز رت کالی پھل موجود سبحان اللہ بے موسمی پھل ون دس منز اس رت کالی رت کالی اس منز بڑی وان رت کالی اس منز پروردگار عالمین سن پیغمبر یلی مریم سن حجر مبارک اس منز وات یدو کو حیران دون پروردگار سبحان کما بدنا کا حق عبادتی کا سبحان کما رفنا کا حق معرفتی کا اے ربی کائنات چون قدرت چھ تعالا یا دربار اس منز چھ بے موسمی پھل عطا کرمز می پور امید یا دربار اس مز بے موسمی پھل عطا ہے کا کریت تیتی ہے کا قسم میں بجرس کی سالت اس مز تی اولاد سوالی عطا سبحان اللہ سبحان اللہ سہ کا میں بڑا پائی کی سالت اس مز یا دربار اس مز اولاد عطا کریت زکریہ سرا دربار اس مز یہ لیے دوشن بے موسمی پھل اب عرفا کے دربار میں ہم جائے انہوں نے یہ معنی نکالا کہ ولیوں کا دربار ایسا اعلیٰ ہوتا ہے اگر تقدیر اس مز حجر ایسی لکھت آپ دربار اس مز خدا سے در کر سبحان اللہ اگر بدبختی ایسی دیکھ سامج لکھن ولی کے دربار کا رخ جو ہی آپ کرتے ہو اللہ تعالیٰ چوئی آیتی سے یہ بدبختی دور کر سعادت مندی عطا سبحان اللہ